آئندہ رمضان منگ بانی راضی کو کنا راضی آئندہ رمضان تبزبت پاتی شم کپاتی بنشم آئندہ رمضان کی وما تا دروجو موقع ملاویگی او کنا ملاویگی دیر خلقو چیاغی دا ارمانو چی منگ با دا رمضان دا دی روجو ونیسو لیکن دا غی ارمان پورا شوی ندی آغنی مگڑے پاتی شو دسی مخ کم دیرو خلقو دا ارمانو نکڑیو چی که خیری آئندہ رمضان کی بزر فلانی عمل کم فلانی عمل بکم لیکن آغا ارمان پورا شوی ندی زمانونو زمانگم پتہ ندگی آئندہ رمضان کی زمانگ دا ارمان پورا کی او کنے پورا کی گی نن موقع دا زمانگ سرا چی منگا سمر کوشش کو سمر زان سڑے کو خپل اللہ دا پارا او خپل اللہ تا رجوع کو بدے کی انشاءاللہ تعالی بدے کی بخیری زمانگا که چرتا منگا یو تن تا داویلی شی او تاسو هر یو تن دا خپل گریوان کے سوچو کئی که منگ تا داویلی شی چی داستا آخرنی رمضان دے دا دین پس دا اختر نروس تا بتر دی دنیا نروخصتی گی بل فرس کدا ما تا ویلی شی زبد سمر محنت سمر خواری او سمر کوشش پا کوم پا دی رمضان کی زبد حد نہ زیاد کوشش کوم دا حد نہ زیاد پا زبا محنت او خواری کوم چی خپل اللہ خوشا لکم زبا رونو کوشش پا زکا کو حس نو چی رمضان تیر شی او دا رمضان پا آخر کی دا دی حدیث مصداق چر تجور لشو چی کم حدیث کی راغلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دری قسم خلکو تخیرے کڑوے او جبریل پی آمین ویلے جبریل خیرے کڑی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ امین ویلے دے خیرے کو ان کے جبریل آمین وی ان کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یو کس پائے کہ آغا دے چی رمضان پا غبانی تیر شی دد مغفرت و نکلے شی دد گناہون معاف نکلے شی نزمارنو اسیر چی رمضان تیر شی و در رمضان پا آخر کی بیا زمنگا دا نبی صلی اللہ علیہ وسلم او دا جبریل لخیرو مستاق منگا وگرزی گو منگے وسم منگ تم موقشور ہے چی منگ اللہ تر جو کو لیکن دن وسم پدی وقت کی تاس گو رہی سمنگا دا نسل زمان خاص کر نوجوان نسل دا گو رہے دمر پا گناہ بانی سلور ورزی بلکل بریکی نہ لگی تقریبا دو رز درے رز مخ کے پدی حالات کی بیام دلی واتت کی اس راغلی رے پتانے کی پروت دے نیری گو دا اللہ نا دا اللہ عذاب لبس سمرا دا پوری سے چیلنج ورکوم سمرا دا اللہ عذاب سمرا چیلنج کوم نواری اللہ چھ ماہو تا دا قرآن پلاس کرا کی زمارو ننا موقع دا گورے رازی ننا موقع دا خبر اللہ تا رجوع کئی زدہ ایمان دا محروم کئی گم زدہ خبر دین دا محروم کئی گم زدہ خبر قرآن دا محروم کئی گم زدہ خبر مسجد دا محروم کئی گم دا زمان دا گناہ اونو دا حسد پوج بارے اللہ نسوال داری شی اللہ مانگ توفیق را کچھ مانگ تا خوشا لکو اللہ رب العالمین زمان راضی شاہ قول قولی هذا واستغفر اللہ لی ولکم علی سار المسلمین